باریں پہ تعلیم والا۔ جی، گپے جنگ ما لوٹیں۔ شمئے گپ ءَ دیم بروٹیں۔ بیسیکلی مئے ادء نندگ و اے گپ ءِ مقصد ہچبر اے نہ کہ ما سالینی نظام سسٹم ءَ را ما کنڈیم بکنیں۔ آئی دلیل است۔ ہاں۔ مثلاً چوشیں کہ مئے نظام تعلیم وت بنیادی صورت ءَ چہ برٹش ءَ چہ اڈاپٹ کنگ بوتا۔ ہمے سالانہ نظام تعلیم برٹش ءِ توکا بوتا۔ جی۔ ایون کہ برٹش ءِ توکا وت کہ استے 50 سال ءَ چہ برز ہم سالینی نظام تعلیم وانینگ بوتا۔ ہاں۔ بلے ضرورت ایں یا برے کہ وقت ءِ تقاضا بدل بوتگا۔ نوں مارا کہ استے ہما وقت ءِ تقاضا ہوریا گوں روگ کپی۔ اور اے سیمسٹر سسٹم ءِ توکا، سالینی نظام تعلیم ءِ توکا فرق ہمیش ایں کہ اے زیادہ فلیکسیبل ایں۔ ہاں۔ اے اسٹوڈنٹ فرینڈلی ایں۔ ہاں۔ آئی ءَ آ کہ استے آ فریش ایں وتی ہمے ہر چیز کہ ونتگاں دوران تعلیم آں کہ تے اپیئر بیتے۔ اور آئی سرا یک پینک یا کہ چشیں پریشر نہ بیتے ڈیورنگ the exam. ہاں۔ تو اے حوالہ نوں وقت ءِ لوٹ ہمے بوتا کہ یک ما ٹرانسفارمیشنل فیز ءِ توکا ما بیاں، ما ٹرانسفارم بہ بیں اینول ءَ چہ سیمسٹر ءِ توکا۔ باز جوان۔ ایشی تا سر یک چیزے ما گوشگ لوٹیں، ایشی تا مستریں یکے تو اسٹوڈنٹ ایڈوانٹیج اور لرننگ آبجیکٹیوز آ تو اچیو بوگا ہیں۔ یک ٹیچرے ءَ را، لیٹس سے یک ٹیچرے کہ کلاس ءَ وانینی تی لیکچرر ءَ، آرا بھی یک چیزے سرا اتھارٹی یا ڈسکریشن برسی باید۔ اینول سسٹم ءِ تک ٹیچر ہستے نا، آ وانینی تو ضرور، لیکن آئی جندے دستا اتھارٹی ہچ نیست۔ ہاں۔ سیمسٹر سسٹم ءِ تک ٹیچر ہستیں یا لیکچرر ہستیں، 30% ڈسکریشن مارکس کہ ہستن تئی اسسمنٹ آنی، پروجیکٹس آنی، اے کہ ہستاں، اے ٹوٹلی ٹیچر ءِ دستا ہیں۔ جی۔ اور اسٹوڈنٹ ہر ٹائم گوں ٹیچر ءَ یک لائزون ءَ برقرار کن اور ہر ٹائم گوں ہمائی ہما ٹرمز آں مینٹین کن کہ شاہی شی پسک کی۔ ہاں، لازم۔ اور گوں ہمائی انچیں اٹیچمنٹ جوڑ بہ بی کہ اے مارکس آں اچیو کرت کن۔ اینول سسٹم ءِ تھا تو ٹیچر کہ صرف وانینی تو رو پد رندا آئی کرا تو نہ اتھارٹی پیپر بنائینگے ہستیں، ہاں۔ نہ مارکس ءِ سرا آر دگہ اتھارٹی ہستیں۔ اسٹوڈنٹ چاری کہ اے ٹیچر ءَ تو دگہ اے قسم ءِ یک قسمے دگہ چی نیستیں بغیر شی اٹینڈنس جنگا۔ جی۔ اگاں اٹینڈنس سسٹم سخت ہیں، بغیر شی اٹینڈنس سسٹم ءِ علاوہ دگہ آئی کرا دگہ پاورز نیستاں۔ تو ظاہر ہے اے دوئیں نیمگا ٹیچر و اسٹوڈنٹ دوئیں نا صحیح مچی کنے۔ مطلب اشی ہما اگر پچاراں بینیفٹس اور اسٹرینتھ کہ استاں سیمسٹر سسٹم ءِ زیادہ ہیں، اینول سسٹم ظاہر ہے بلائیں یک سسٹم بوتا انکا سال چلگا ہیں، آئی وتی بھی فائدہ افادیت استاں۔ او۔ جی ہاں۔ جی شرفداریں اشکنوک و چاروکاں، مجلس بوگا ہیں سیمسٹر و اینول سسٹم والا۔ بھئی دنیا توکا سسٹم بہ با، نظام بہ با، ہر وڑے نظام بہ، زندے ہر پڑا سیادی داروکیں نظام بہ با، تو لازم وقت مطابق بدل با، اے بنیاد بدل با کہ نوکترین چیز فائدہ زیادہ با کہ بازیں چار و تپاس بعد آئی کے پلس پوائنٹ زیادہ با، آئی شری زیادہ با۔ گڑا اگاں ما سیمسٹر و اینول سسٹم بہ، اینول سسٹم بوتا، انچو کہ واجہ تنویر صاحب کو برٹش زمانہ بوتا، آ وقت بوتا، بلے مرچی زمانہ کہ لازم نظریہ، تھیوری، او نظام وقت حسابا بدل با، نوکترین چیز دیما کیتے۔ او ما نوکی واسطہ مطلب پریشان مہ کنیں، بلکہ نوکی سسٹم توکا وترا اوار بوگے نقطہ دیما بیاریں۔ انچو کہ واجہ غلام جان عباس بہترین گپے جا کہ انگیجمنٹ لازم اسٹوڈنٹ تو سالانہ وانینے تو آئیے رویہ، آئیے ایتھکس و اخلاقیات ہم تو چار و تپاس کتو کنے، او حاضری ہم چار تو کنے۔ درو تو استاد یا ٹیچر دستا بیت تو آ بازیں معاملہ گیش گیوار کتو کن و آہاں شتریں وڑیا ریمارکس داتو کن۔ ہلو۔ یک فونے برے کہ من پور۔ السلام علیکم پی ٹی بولان۔ وعلیکم السلام واجہ، چون جوڑ وشے؟ جی واجہ خیر وشے، طبیعت جوڑے؟ الحمدللہ جوڑ وشے اور تئی واجہ مہمان، معزز مہمان وشے گوشاں۔ جی واجہ عبدالحمید چہ قطر شمارا سلام کنگا ہیں۔ وجنام بے واجہ۔ حمید صاحب، انچو مئے سرحال بابت سرپد سیمسٹر اینول سسٹم بابت، اشی بابت چیزی بگوش۔ جی، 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 سرپدا سیمسٹر سسٹم جو استے نا، بچہ تعلیم ءِ ہرچ نوکیں نظامی کہتے نا، باید نافذ بہ بی۔ ہاں۔ انی ما واجہ جست کنا کہ یہ چیز انی جو سیمسٹر سسٹم ہے، یہ جو استے انی مقرر بوتا نافذ ہے، چیا کہ یہ باز شر سسٹم ہے، انچو کہ برات گپ ہے۔ ہاں، اینول سسٹم آئیے بھی باز ہما، باز پرانے سسٹم ہے۔ یہ یک استے، ادا بھی استے سیمسٹر سسٹم ہے کرا۔ اور باید اگر نافذ نہیں، باید نافذ بہ بی ارجنٹ طور پر۔ جی۔ یہ کہ اسٹوڈنٹ، مئے جو اسٹوڈنٹ ہیں، مئے زہگاں، یہ ٹیسٹ فیلڈ مبا۔ یعنی ما گوشی یہ سسٹم کاری بارے، بارے یہ شر، بارے آ خراب، یہ پیم مبی۔ ہر سسٹم شر، ہاں، باید نافذ بہ بی، ہما ٹائم نافذ بہ بی ارجنٹلی طور پر۔ جی جی۔ چیا کہ دنیا ءَ جو ترقی کتا نا، ما زیادہ جاپان ماپان نہ مگریں، گڑا اے ہمے وجہ چہ ترقی کتگے۔ ہاں۔ دو نظام اگاں ہرچ ملکی دو نظام صحیح بہ بی نا، آ ملک ترقی کا۔ اور ہمیں دوئیں نظام اگاں ہما ڈیمیج بہ بانا، گڑا آ ملک تو زانے بیکورڈ بی۔ یکے ہمیں صحت نظام، ہاں، ہیلتھ سروسز جو استا، میڈیکل سروسز، اور یکے تعلیم۔ ای دوئیں سسٹمانی توکا دھاندلی مبی بایدے۔ یعنی ہر کس پہ وتی ہوں چشن کا، ای ملکا باز وقت گوستا نا، ٹائم اوور، انچو انگریز کر، ٹائم اوور ہے۔ بایدے مئے اسٹوڈنٹ جو استے ٹیسٹ فیلڈ مبا۔ ہاں، اگر تو ای براتانی گوما یک اسٹوڈنٹ بھی اگر بیارتی مہمان، کہ آئی بھی وتی ہما رائے پیش جی۔ عبدالحمید، تی مہربانی، تی گپ سر بو، واجہ، تی گپ سر بو، تی مہربانی۔ جی، منی سا گپ۔ جی، بالکل، انچو کہ واجہ گوشگا ایشی امپلیمنٹیشن ءِ حوالہ ءَ۔ ما چو گوشتا کہ ہما کمیٹی کہ جوڑ بوتگا نیشنل سطح ءَ، NCES، تو آئی ءَ ہمیں ریکمنڈیشن داتگا کہ پاکستان ءِ توکا ہما ہائر ایجوکیشن انسٹیٹیوشن استاں، آودا تو فوری صورت ءَ 2008 تک semester system across the board بایدیں امپلیمنٹ ہاں۔ گپ جناں کا، گپ جناں۔ امپلیمنٹ بہ بیت۔ جی شرپ داراں، یک رندے پدا وش اتکے، بجلی ءِ مہتلی ءِ سبب ءَ مئے مراگش مہتل بوت و ما پہلی لوٹنت، ما مراگش ءَ دیما بریں، انچو کہ واجہ تنویر ودار صاحب، کنٹرولر تربت یونیورسٹی گپا ہا، بدی گپا برجا بدار۔ جی۔ جی، ما ہمیں گپا اتاں کہ ہمیں کمیٹی کہ جوڑ بوتگا قومی سطح، نیشنل کمیٹی آن ایگزامینیشن سسٹم ءِ سرا، تو آئی ءَ وتی ہمیں سفارشات داتگ اتاں کہ 2008 تک ہرچ ہائر ایجوکیشن انسٹیٹیوشنز ہستاں، آ بایدیں ٹرانسفارم بہ باں سیمسٹر سسٹم ءِ سرا۔ ہاں۔ نو پارٹیکولرلی کہ استیں یونیورسٹیز ہستاں مئے ملک ءِ، تقریباً کہ استیں آ یونیورسٹی ءِ سطح ٹرانسفارمیشن بوتا۔ بلے نو یک چیلنجے ادا مارا آہگائیں، مئے ہمیں یونیورسٹیانی کہ استیں بازیں ایفیلیٹڈ کالجز ہستاں، ہاں۔ الحاق شدہ کالجز، آودا اے سسٹم انگت تک کہ استیں امپلیمنٹ نہ یا کہ انٹرمیڈیٹ لیول تک اے سسٹم امپلیمنٹ نہ۔ ایشی یک چیلنج اے کہتے ہیں کہ ہمیں، ایگزیکٹلی، ہمیں مئے یونیورسٹیانی فیڈنگ ادارہ، ہمیں کالجز آں یا ایفیلیٹڈ کالجز آں، وقتے گوانڈو کاہاں یونیورسٹی توکا آودا سیمسٹر سسٹم ہے، ہاں۔ آنا بیک گراؤنڈ اینیول سسٹم ءِ گونے، ہاں۔ کمیانا آہانا چیزانی دربرگا و سکگا مسئلہ بیتے۔ باقی کوشش تو بوگائیں کہ ایشی را ایٹ پار یک یونیفارم طریقے امپلیمنٹ بہ بی۔ مثلاً پدا HEC ءِ سطح ہم 2017 باقاعدہ یک یونیفارم و اسٹینڈرائزڈ سیمسٹر سسٹم ءِ امپلیمنٹیشن ڈائریکٹیو اتکگا۔ جی۔ باز جوان۔ جی شرپ دارا، مجلس بوگائیں سیمسٹر و اینیول سسٹم ءِ بابت ءَ، تو الم ءَ نوکیں سسٹم پہ وانوکانی واسطہ المی انت۔ تو بازیں چیزے واقعی بیک گراؤنڈ ءَ پشتری بچارے آ چیز نہ بوتگاں، تو مشکل باں، بلے لازم ہر مشکل پشتا شری ہم ہستیں، آئی فائدہ ہم ہستاں۔ تو اے بابت ءَ باواد قبولیت نیمگا برویں، چیزاں، نوکیں چیزاں زورگے ہم کوشش بکنیں اور نوکیا قبول کنگے کوشش بکنیں کہ نوکی چیز لازم آئی فائدہ ای چیز بوت کناں، آئی نظام توکا فائدہ دات کناں۔ تو اے حوالہ ایفیلیشن کالج کہ استاں لازم آودا اینیول سسٹم بوتا، بازیں یونیورسٹیانی انڈر ہاں، چنچو کہ تربت یونیورسٹی ہے، گوادر کالج ہیں، پنجگور ہیں اور تربت ہیں، نو بازیں ہمیں BS کے سٹارٹ بوتا، BS ءِ وتی لتیں اڑ و جنجال استاں، آ دگہ موضوع میں آئی توکا ہم سیمسٹر سسٹم گونے گوں، پدا ہمیں جنجال گونن گوں۔ تو لازم حکومت سرکار ودے کہ چونکہ واجہ تنویر صاحب گپائیں کہ یک پلاننگ کن تو آئی پشتا ہما چیزاں سہولت و آسراتی ہم پیدا کن، یا آئی پشتا ساری ٹریننگ و کار ہم کن۔ نو آ چیزاں امپلیمنٹ کن۔ منی لا این درمیانہ بلاہیں گیپ ہستیں کہ نہ ریسورس پرسن ضرور کمی پورا بوتا کہ مئے کالجاں توکا استاں، نہ اے سسٹم انٹروڈیوس کنگ بوتا شریں وڑیا، نہ شریں ہیلکاری دیگ بوتا تاکہ اے سسٹم کہ نوکیں BS بی یا سیمسٹر سسٹم آیا زورگ واسطہ اے والا بازیں اڑ و جنجال استاں۔ بلے پدا بھی مردم بایدیں سکگ کوشش بکن، ہیل کنگ کوشش بکن، پرچہ کہ اگر مرچی نہ بی، 5 سال بعد اے سسٹم لازم کیت کہ ایشی فائدہ زیادہ و سرکار ہم فیصلہ کتا و الما ضرورت است۔ جی غلام جان، انچو کہ یک جنرل گپے ہمے نوکی بابت، مئے معاشرے توکا ہمے چیز چارگ بی کہ نوکی نظام بی، ویکسینیشن بی کہ کرونا حوالہ بازیں سوال پیدا باں، ہمے وڑا سیمسٹر سسٹم بی بازیں جست پیدا باں۔ اے چی وڑیں مسئلہ اے، اے تو چی ناوانندگی سبب بوگیں، اور تو چی میسج کلوہ دیئے مھلوکا کہ اے بابتا کانشیس بوگ شریں چیزی، تنقیدی نگاہ چارگ، بلے اے وڑ نہیں کہ تو ہر چیزی وتی وڑا جوڑ بکن یا پرسپشن ہوا اس بوشتے، اے بابتا چیزی بوشتے۔ نوکیں چیز تو ہرچی بہ بی دنیا ءِ تہا ہر کجا کہ ہتا نا، اے تو کہ چینج ہستیں، چینج انجینئرنگ یا چینج امپلیمنٹیشن یا چینج ایکسپٹ کنگ، اے ادارہ ءِ تہا تو نوکیں چیزے بیارے، کسانیں سیٹ اپ ءِ تہا بھی بیارے، اودا بھی ترا ریزسٹنس ہر ٹائم فیل بیت ہیں۔ لیکن چیزاں ظاہر ہے سموتھ آؤٹ کنگ ءِ اور آیانا شر امپلیمنٹ کنگ ءِ آئی باز طریقہ کار ہستاں۔ آئی تہا مستریں چیز ایش انت کہ تو چیزا آرگ ءَ ساری مردمانا آگاہی بدے اور اویئرنس پھیلائیں، ایڈوکیسی پہ کن۔ تو ظاہر ہے مینٹلی یک مردمے ریڈی بی یک چیزے ایکسپٹ کنگ ءِ واسطہ، گڑا آئی امپلیمنٹیشن باز آسانی بی اور پدا ریزسٹنس بھی کم بی۔ اگر یک چیزے تو آگاہی نہ داتا، سرپدی نے، بغیر سرپدی ءَ تو یک روچے کارے ءَ را مسلط کنے، گڑا دومی واسطہ مسئلہ بی۔ اے نوں ایجوکیشن سسٹم ءِ تہا اگر سیمسٹر سسٹم ایشانا دیما برگی ہیں، تو آئی مستریں اسٹیپ تو ہمیش ہیں کہ یونیورسٹیاں زرتا کہ آلریڈی بی ایس کورسز ایشاں انیشیٹ کرتا کالجانی تہا۔ ہمے وڑا اگر کالجانی تہا کہ ہمے سیمسٹر سسٹم ہے کہ لہتیں چیزاں ایشاں بایدیں اینول سسٹم ءَ را کمو آئی تہا موڈیفیکیشن، الٹریشن پہ کناں کہ گمائی سیادی بداری۔ تو ظاہر ہے شداں شے تو سوئچ کنے، یکدم یک ڈراسٹک چینج کہ ہستیں، آ مردم ءَ را پریشان کن۔ لیکن یک چیزے تو ساری ہمے کہ کوئزز، اسائنمنٹ، ٹیسٹ و اے وڑیں چیز کہ ہستاں، اگاں مئے ٹیچرانا ٹرینڈ کنگ بہ بی اور آ ساری ءَ گونڈو ءَ را سرپدی بدیں، ہما ایف ایس سی ءِ دورانا یا میٹرک ءِ دورانا، پدا گریجویشن ءَ کہ روتیں، آرا وتی ہما آ نوکیں سسٹم مطلب عجیب نہ لگی۔ جی واجہ۔ یا انکسیں بلائیں ڈراسٹک چینج نہ لگی۔ او آ اے وڑا مطلب بہتر دیما شت کن، آرا پدا ایکسپٹ بھی کن اور ایزیلی آئی امپلیمنٹیشن کہ ہستیں آ سموتھ بوت کن۔ جی، باز جوان۔ جی شرپدار، گپ مجلس بوگا انت تو لازم ہر سسٹم نوکیں بی اویئرنس ءِ المی ضرورت است کہ مردم چیزاں زورگا تیار نہ، بازیں انچیں ذہنیت جوڑ بوتا و انچیں نیگیٹیوٹی ہم مئے معاشرے توکا است کہ ہر چیزے قبولیت ءِ واسطہ ہم بازیں چیز چارگ کپی و ذہن ہم قبول نہیں، ذہنی طور مردمانی آ سطح ہم نیستیں و آئی واسطہ اڑ و جنجال ہم ہستاں۔ اے بابت ایڈوکیسی ءِ باز ضرورت استیں۔ تنویر صاحب، شمئے یونیورسٹی ءِ بازیں ایفیلیشن استاں کالجانی گوما، و بی ایس ہم گوننگ گوں۔ اے معاملہ کم تو گیشینت، بلے بازیں کالجانی انگا مسئلہ بوگا انت کہ آہانی کہ بی اے بوتا، پدا بی ایس اسٹارٹ بوتا، و پدا آہانی مارکنگ و پیپر چیکنگ و رزلٹ دیگ، اے اڑ و جنجالاں چے وڑا گندے و کوان کوان کالج تربت یونیورسٹی ہاں و اے معاملاتاں شرپداراں اشکنوکاں سرپدی بدے۔ جی، ایشی توکا ایش انت کہ تربت یونیورسٹی گوما آئی ایکٹ ءِ حسابا مئے جورسڈکشن پورے مکران ڈویژن ہے۔ مکران ہے۔ کہ ہرچی ڈگری اوارڈنگ کالجز ہستاں، میل اینڈ فیمیل، انٹر نیستاں۔ جی نا۔ نو مطلب ایش کہ ڈگری اوارڈنگ کالجز تو آ گوما کہ ہستیں، بایدیں ایفیلیٹ بباں، ایفیلیٹ ہاں۔ نوں انچو کہ من ترا گو کہ یک چیلنج ہے مئے ایفیلیٹڈ کالجانی سیمسٹر سسٹم ءَ اودا امپلیمنٹ کنگ۔ انوں نوں ما کوشش کنگا ایں کہ وتی ایفیلیٹڈ کالجزانی توکا بھی سیمسٹر سسٹم ءَ را ما بیاریں، بلے ایشی واسطہ کمیں مارا تیاری اور کمیں وقت ہم لوٹیت۔ اور اے حوالہ مثلاً سیمسٹر سسٹم ءِ حسابا پہ ایفیلیٹڈ کالجزانی واسطہ مارا کورس ڈیزائن کنگ کپی، شے تیاریاں ما کنگا آیاں۔ پدا کسے یہ فیکلٹی ٹریننگ ہیں، فیکلٹی ڈیولپمنٹ ہیں، سیمسٹر سرا اورینٹیشن ہیں، معلومات ہیں۔ اے ہم کہ استیں درا مئے آؤکیں پلان انت توکا استاں کہ مئے ایفیلیٹڈ کالج اور کسے یونیورسٹی انو چی چی مسئلہ گندگ بوگا، ظاہر بوگا کالجانی توکا؟ یہ شمئے گوں کوآرڈینیشن والا چی مسئلہ ہے؟ مثلاً ما ترا کورس ڈیزائن تو گپ جا یا کہ فیکلٹی ہے؟ مثلاً مستریں چیز وہ ایشیں کہ تنے وقتی کالجزاں سیمسٹر سسٹم جند ہی اڈاپٹ نہ کتا۔ نہ کتا دنیگا۔ تو اودا سالانہ بی ایس چون اسٹارٹ ہے؟ بی ایس نہیں ہستے؟ بی ایس و سیمسٹر سسٹم توکا نہ، لہتے کالج ہستاں بلوچستان توکا، گورنمنٹ بلوچستان آیاں بی ایس ڈکلیئر کتا۔ بلے مئے مکران توکا انو صرف دو کالجز ہستاں، یکے کہ ہستیں پنجگور بوائز ہیں اور گرلز تربت توکا بی ایس کورس چلگا ہاں۔ باقی اے دگہ درا کہ استیں انگا اینول سسٹم سرا ہاں۔ تو ایشانا ہم کہ استیں پدا کالج سطح وتی ہم وسائلانی کمی پرابلم اور پریشانی ہم استاں۔ اور یونیورسٹی سطح کہ ہمودا سپورٹ، مثلاً سیمسٹر سسٹم سطح آنا اورینٹ کنگ، آنی ایگزامانی کنڈکٹ کنگ، آ تو استاں، بلے اے انو نوک شروع بوتا، بل ایشی توکا امپروومنٹ انگا گنجائش استے۔ جی، باز جوان۔ جی شرف داراں، نوکیں سسٹم توکا رازوں اڑ و جنجال زیادہ باں، بلے وقت مطابق بازیں مسئلہ گیش گیوار بوت کناں، بلے سرکاری حوالہ بایدیں سرپرستی و ہمراہی سہولت و آسراتی ہم دیگی، مطلب کوآرڈینیٹنگ تو آ کوآرڈینیشن چکا یونیورسٹی و کالج نیاما یا کوآرڈینیشن کاں، تو آ کوآرڈینیشن واسطہ آئی مالی سپورٹ ہم ضرورت کپی کہ آئی بجٹ بھی آئی الگ جدائیں سیلری برسی و آئی کمپیوٹر و نیٹ و درائیں سہولتاں، پرچہ کہ سیمسٹر سسٹم توکا پیپر ورکنگ معاملات باز ہیں، بی ایس بھی۔ تو اے معاملات ہما وقت گیش گیوار باں کہ گورنمنٹ یا بلوچستان گورنمنٹ کالج باں یا اسکول باں، اے حوالہ جدائیں فنڈ ہم ایلوکیٹ بکنن، ایشی ہمراہی ریسورس پرسن ہم دیما بیارن تاکہ آ مردماں باقاعدہ ٹریننگ بکنن اور اے سسٹم کہ آئی فائدہ پلس پوائنٹ زیادہ مرچی میں ڈسکشن ہم چو ظاہر بوگا تو آ زوتاں چہ زوت امپلیمنٹ بہ بی و آئی رزلٹ گیشتر اثرمند بہ باں۔ غلام جان، انچو کہ اینول سسٹم بی، سیمسٹر بی، کالج، یونیورسٹی، اسکولانی معاملات استاں، تو اسکولانی معاملات ما اگاں بچاریں، آئی معاملات چی دگہ نوکیں چیزے گپی حوالہ جت کنے، کالجانی حوالہ لہتیں گپ بو، یونیورسٹیانی بابت بو، اگاں اسکول حوالہ چی بوت کن؟ اسکولانی تو وجہ ایشی کہ انو اگاں ما بچاراں، ہرچی کہ تی پرائیویٹ اسکول استاں، آ تو اے وڑے نوکیں نوکیں انوویشنز کارگا ہیں۔ اور انچو پرائیویٹ اسکول تو سیمسٹر است؟ جی ہاں، سیمسٹر آئینی تو سیمسٹر ہوتی امپلیمنٹ کرتا اور ہما طریقہ کار کہ دنیا لیٹسٹ ٹیکنیکس اینڈ ٹیکنالوجی کے ہستے گما آئین سرپدی بھی اور امپلیمنٹ بھی کنگا۔ تو ظاہر ہے ہمیں کہ مین اسٹریم کہ ہرچی اسکول پبلک سیکٹر ہے، سرکاری، اصل تو تی گیشتر پچا آبادی تو ہمودا رہے۔ تو اودا چینج ضرورت ہیں۔ اب آئی تا تو ضرورت ہمیشہ کہ بھئی آ بایدیں نوکیں سسٹم کہ اڈاپشن ہستیں، آرا زیادہ بہتر بھی بنائنا اور پدا حالات اور واقعات انچیں کہ زندگانی تک آیاں کہ آ بھی تبدیلی کاراں۔ انو کہ جیسے کورونا دور کے آتا، ہما اسکول کے ساری ایشاں نزانت کہ آن لائن ٹیچنگ یا آن لائن سسٹم ہستیں، آ بھی نو آن لائن گونڈو وانینگا۔ انو گورنمنٹ آف بلوچستان یک باز زبردست انیشیٹو ایشاں زرتا۔ ایشاں تی ہرچیکا کہ کیریکولم میں کورس ہستاں، ایشانا باقاعدہ ایشاں ریکارڈ کنائیں تا، اسٹوڈیو تھا، ایشی اسکولانی تھا۔ مطلب اگر بگندے تو یہ یک نوکیں چیز ہے۔ تو نوکیں چیز اور جدت ہمیشہ اے سسٹمانی تھا کہتے ہیں۔ اور ہمیں، مطلب ہمیں کلچر ہے تھا، منی جند سمجھی کہ ایجوکیشن سسٹم ہے تھا، شی درساں مستریں بدبختی کہ ہستیں آ چیٹنگ ہے۔ اگاں اے چیٹنگ ہے سسٹم کہ ہم ختم کریں، ایشی یقین پہ کن، ایشی ختم کرنے کے صرف منی اور صرف چیٹنگ سسٹم ہو، اینول توکا ظاہر بوگا ہے۔ آئی وجہ ہے کہ انچو کورس آ نودربر یاد کو تو نہ کن۔ پدا مجبوراً چیٹنگ سہارا کپیتی۔ اور سیمسٹر توکا چیٹنگ رجحان کم ہے، پرچہ سے ماہ توکا کورس ہم سوال ہم امتحان گوشک بہوں۔ سر، ما یک ٹیچر ہوں، بوتگوں نا۔ ما ایز اے ٹیچر ما یہ چیز آبزرو کرتا ہوں، منی ایکسپیرینس ہے کہ یک ٹیچر ایک کلاس تھا وانینی نا، آ ٹیچر زانتے کہ منی یہ تیوگیں کورس آؤٹ لائن تھا، کجام کجام ٹاپکس ہستن کہ ایشان منی درین نودربر زانا، اور کجام ٹاپکس ہستن کہ آئیں یہ کم زانا، کجام ہستن آ کہ پیپر ڈیزائن کا اگر ٹیچر بلوٹی، آ تیوگیں کلاس بھی پاس کرتا۔ پاس کرتا۔ اگا بلوٹی، مطلب آئی تو چیلنجنگ سوال کارے تاکہ کمپٹیشن بھی، بھی یکی زیادہ محنت کنگا، گمائی ناانصافی مبی۔ تو ظاہر ہے یک انچیں چیلنجنگ سوال مانے کنے۔ باقی تو ہما سوال مان کنے کہ دومی کو تش پکن۔ چیٹنگ ءِ جواز جوڑ نہ بی۔ جوڑ نہ بی۔ اگر اسٹوڈنٹ یک پراپر کلاس اٹینڈ کرتا اور ریگولر آئے گئے اور ٹیچر بھی صحیح کنسنٹریشن دے گئے آرا، کوئزز اسائنمنٹ آئی کرتگن دریں چیز، نہ کہ آرا فیل بوگے بچی یا نہ کہ ٹیچر آرا فیل کنگے گنجائش بچی۔ تو یہ سسٹم کہ استیں، اے طرح اے یکیں سکیں بلائیں ناسور میں کلچر تھا۔ اگر یہ ختم بہ بی تو ظاہر ہے ہر مردم یک ڈگری اگر اون کنتے، گڑا آڑا جسٹیفائی بھی کرتا۔ ادا من کمے نا ہم واجہ گپا را ایڈ کنگ لوٹیں۔ مثلاً سیمسٹر سسٹم توکا یک اہمیں چیزے ما گوشاں کہ ایوولوشن۔ تو ٹیچر اور اسٹوڈنٹ کہ انچو گپ چلگا ہم، تو ایوولوشن وتی یک سائیکل ہے بیسیکلی کہ پریپریشن، چیزے واسطہ تیاری، اسسمنٹ، چار و تپاس، پدا ایولیوشن جند، کہ ہما کہ ہر چیز کے طریقہ کار بوتگاں، گونڈور تو اسس کتا، آئی تو چون ایولیوٹ کنے۔ اور چارمی چیز کہ استیں ریفلیکشن۔ تو آئی را کہ استیں تو پدا چون ریفلیکٹ کنے۔ اے سائیکل منی اوپینین ءَ دو حوالہ ہاں۔ یکے سائیکل گوں اسٹوڈنٹ ءِ گوما ہم تریت ایں، اور پیرالل کہ استیں ای ہما ٹیچر ءَ را ہم ہمے سائیکل ءِ توکا ہم روگ کپیت ایں۔ تو اے حوالہ ءَ ہر وقت ءَ کہ استیں الائیو آں۔ آئین ایولیوشن، آئین پرفارمنس، آئین لرننگ آبجیکٹیوز زیادہ کہ استیں اچیویبل بنت ایں۔ جی، باز جوان۔ جی شرفدار، انچو کہ یک اہمیں نقطہ غلام جان ءَ ظاہر کتگا، آ چیٹنگ ءِ حوالہ، نقل کنگ۔ تو نقل کنگ ءِ ما حقا نہ کہ نقل شریں چیزے نہیں، بلے اینیول سسٹم ءِ توکا اگاں بچارے کہ مارچ ءَ وائنگ بی و دسمبر ءَ ایگزام گرگ بی یا اگست ءَ وائنگ بی و دیمے جون جولائی ءَ، دیمے سال ءِ جون جولائی ءَ کہ ایگزام گرگ بی، تو سال ءِ توکا انچو چیز چون یات کنگ بی؟ و پدا پیپر چیک کنوک ہما نہ انت کہ آئی ءَ ترا وانینتا۔ تو لازم اے وڑیں، تو گوشے غلطیں ذریعہ وسیلہ کارمرز کنگ بی۔ ما اے نہ گوشیں کہ آ شریں چیزاں، ہرابیں چیزاں، بلے منی ہیالا اینیول سسٹم ءِ توکا اے ہوں مجبوری بوتگ ہوں۔ بلے اگاں سیمسٹر سسٹم ءِ توکا اسسمنٹ استاد کن، ایولیوشن بی، اے درائیں چیزاں گندگا ایں، نودربر ہم منی ہیالا نقل ہم ضرورت نہ کپی کہ ہمے گپاں استاد گوشگا ہمے 3 ماہ توکا، 2 ماہ توکا پدا ہمے سبجیکٹیو ٹیسٹ بی یا آبجیکٹیو بی، آ ہم بنت و ہمیشانی جواب دیگ گپاں، آئی واسطہ مشکل نہ بیت۔ نوں منی ہیالا نوکتریں سسٹم باید زورگ بی، و ایشی واسطہ ہر وڑیں اڑ و جنجال ہستیں، آ دور کنگ بہ۔ شرفداراں، ما گڈ سرا گپے مختصر شما چیزے جنگ لوٹے، وقت کم ہے۔ جی۔ جی، بس ما ہمیں گوشگ لوٹاں کہ ظاہر ہے سیمسٹر سسٹم نوں وقت ءِ تقاضا ایں۔ اشارہ اسٹوڈنٹس آناں ہم تیار بوگ لوٹیت ایں اور اشارہ اڈاپٹ کنگ لوٹیت ایں۔ جی واجہ۔ جی واجہ، تو چیزے گوشے۔ جی ہاں، اشی تا دنیا تا ہر پیڑے ہم گپا بجنا، آئی تا سنسیریٹی اور کمٹمنٹ باز ضروری ہیں اور چینج کہ استیں، آرا گوں اوپن ہارٹ ایکسپٹ کنگ، اے باز ضروری ہیں، ورنہ تو دیما شت نہ کنے۔ جی، باز جوان۔ جی۔ جی شرفدار، ما لوٹیں کہ گیشیں گپ و جست بکنیں، بلے وہد مار مون ندام۔ تئی واجہ لک منت کہ تو اتکے مراگش سمبھائیں۔ جی، تئی ہم مہربانی، باز باز۔ شما منت وار۔ جی شرفداراں، چونکہ ما سیمسٹر و اینیول سسٹم ءِ بابت ءَ گپاں یا وانگی نظام ءِ بابت ءَ گپاں، تو لازم نزوری استاں کہ آ نوک کوہنیں سسٹمے بوتا، کوہنیں وقت ءَ بلکیں شر بوتا کہ نوکیں سسٹمے نیتکا، بلے نوکیں سسٹم ءِ کہ پلس پوائنٹ، جوانیں چیز گیشتراں، تو لازم باید سرکار ہم کمک بکن۔ این جی اوز ادارہ ہم کہ آ ایجوکیشن سرا اسپیشلی کار ہم، انٹرنیشنل ادارہ ہستاں، تو اے نظام ءَ امپلیمنٹ کنگ ءِ واسطہ یا رواج دیگ ءِ واسطہ یا پجار کنگ ءِ واسطہ انچیں پروگرام و مراگش بکناں تاکہ نودربر یا مات و پت یا اسٹوڈنٹ یا استاد اے چیز ءَ سرپد بہ و ایشی زورگ ءِ واسطہ تیار بہ۔ شرفداراں، ما لوٹنت کہ اے حوالہ دگہ گیشیں گپ بجنیں، وہد مارا مون نداں۔ وتی مہماندار زاہد دشتی و مروچیگیں مراگش ءِ کارمستر واجہ شمس کاکڑ ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔